ڕۆژی بوو تەبعەن یەعنی هەستێکی زۆر زۆر خۆش بوو بەڕاستی یەعنی ناتوانی ئەو هەستە دەربڕی زۆر زۆر خۆشحاڵ بووین بەڕاستی ئیتر نوخشە بێ لە هەموو مناڵێکی کورد ئیشەڵڵا تەواوی کرد بە خۆشحاڵێوانێ ئیتر ئیسا ئاوا هینە چارەکێکی ترە چینەوە بۆ ماڵێ و چاوەڕێەکەین کە بێنەوانێ. تەبعەن ئەو زۆر خۆشە هیوادارم هەموو مناڵێکی کورد کە بتوانێ ئاوا دەرەجە بێنێ و ئەو قۆناخە ببڕێ بەڕاستی زۆر زۆر زەڕوورە بۆ هەموو مناڵێکی کورد و لە دوێنێەوە من ئەرەڵێم نوخشە بێ لە هەموو مناڵێکی کورد ئاوا بە سەرکەوتووی و شەهادەی خۆیان بێنن. ئەرێ هەی داد هەی بێداد ئەی کەس دیار نییە و ئەی کەس لە دەردی کەس وەی خەبەردار نییە و ئەرێ یەزن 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 سینگەکە و باخچە رێزن مامۆستا فەرموویەتی گەورەکەی زمات بە بە من ئەرێ یەزن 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 سینگەکە و باخچە رێزن مامۆستا فەرموویەتی گەورەکەی زمات بە بە من مات بە بە من مات بە بە من. گەرمە شایی گۆرانی سەما دەکا مەمکانی ئارەقی گۆنەکانی خۆشترە لە ئاوی کانی چەند خۆشە میوانم بی یا من ببمە میوانی زولف و پارچەم تێکەڵ بێ وەک مانگە شەو و کانی ئەخ وەک مانگە شەو و کانی ئەرێ هەی داد هەی بێداد ئەی کەس دیار نییە ئەی کەس لە دەردی کەس وەی خەبەردار نییە ئەرێ یەزن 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 سینگەکە و باخچە رێزن مامۆستا فەرموویەتی گەورەکەی ماچ بە بە من ماچ بە بە من ماچ بە بە من. هەستا بڕۆین با دەست بگرین ئالەم شایی و ئاهەنگە ئەم دەسرۆکێ دەربێنە وەک چاوت ڕەنگاو ڕەنگە سەر چۆپی لە خۆت جوانە باڵاکەت شۆخ و شەنگە لە گوڵ جوانتر ئەنوێنی گوڵ کوا وەک تۆ بەڕەنگە گوڵ کوا وەک تۆ بەڕەنگە ئەرێ هەی داد هەی بێداد ئەی کەس دیار نییە ئەی کەس لە دەردی کەس وەی خەبەردار نییە ئەرێ یەزن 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 سینگەکە و باخچە رێزن مامۆستا فەرموویەتی گەورەکەی ماچ بە بە من ماچ بە بە من ماچ بە بە من. Bravo ji mamoste tabii. Roj baş. Jeg vil bare gerne have lov at sige tillykke til alle studenter, både danskere og kurdere. Det er en virkelig fed dag. ناوم ئاژەنە، ئەمڕۆ تەخەروجم کردووە، خەڵگیم تەواو کردووە. تر پیرۆزبایی لە هەموو کەسەکەم کە ئەوان پیرۆزبایی لەو هەموو کەسانەکەم کە student ە بوونە. تر ئەمڕۆ هاتوینە بۆ ماڵی من، لێرە نانمان خواردووە و تر تۆزێک تر ئەچین بۆ ماڵێکی تر لە سنفەکەم، تر لەوێش نانەخۆین و ئەم ڕۆژەش لەگەڵ یەکتری ئەبین. زۆر سپاس. چۆنی؟ ئەمە ڕۆژی خوشکمە، ئەمە تەواو بوو بێ چخەڵیەگەی ساڵی 4-5 ساڵی تر سەری منە، زۆری نەماوە. ئەم ڕۆژە هی خوشکمە، پیرۆزی بە، خوافیز.